বাতাস মন দিরাই বর্মা সরকার জুলুম করাই না ফেলা করাই গেলে মা বোনেদের বদল হাত নবী যত দিবা সারা না পাওয়া। وعليكم السلام ورحمة الله وبركاته. حفظكم الله. معزز بي أنا جيبا مقطع صوتين ندوم لتا مقطع يعني مدى مليسافي دايرين متعلق زي خطا من خور خطا إنه مدى بشابش ملاحظات أصيف ولا نمبر مدى تعيين خور دي خودي زيباية داريري عرفلي داريري كيفرق وربلتر عرفلي خود مانو شبا دونرقو فاسق شبش غندا كوبرا غنم مدى مبتلا কবিরা গুনার মধ্যে বানা মুবতালা 24 ঘন্টা হিবাত কবিরা গুনার মধ্যে মুবতালা হদ দিয়া হদে জিবাই দারি আরাফেলে ইবার সালাম দোয়া করন জায়েজ নাই শরীয়তের মধ্যে ইয়ানি বাল্লাহ রাখা বিয়া করন ইবাল্লাহ বড়ক করন না জায়েজ হদ خطأ صحيح لا خطأ صحيح. ولا نمبر مدار عزيز بارك الله فيك شندور فينا حلق اللحية زباس دارين اعرف مصلا زيانة سي مصلا يانور متعلق معلوش تنقسم معلش هو قسم تنقسم القسم امولي يبدلها غالي كيف انا بلاي خد الداري اعرادي با فاسق خد شبش غندا خد كبيرا غن مادي مبتلا يبرا سلام دعا قران جائز ناي يبلا خابيا قران جائز ناي يبلا بيادلا قران جائز ناي يبر بستون واصلان جائز ناي اللي بيقولنا جائز يجي نعوذ بالله دون رقوا شيطان يتنظر مديبا لا يعني غلط إتر مقابل ماده أرهدون لا داري أرا يعني هنا كوش بيني يعني أنا رجونا بلدنا بوزي بولكن داري ولا ره زدون نفرت غوري داري أرا بلدين رد نفرت نغوري نعوذ بالله عندي له ناسي نعوذ بالله لا الحق هو الوسط لا شك يعني ماده هنا شك شو بنا بيان الله نبير أمر داري أريدون داري راكون داريره أرابلان يان حرام يعني ما دهانو شك يباني مغار شنو تقولي فينا خطين يعبد منتج بده خطين شنو تقولي فينا مغار يانو جائز ناي داري أراد إيبا شو بيجون لك وبيرا قلنا ما ده مبتلى أنخن يعني رهون الدليل نه نعم نبيه فلي حقيقي داري أريدا داري أكيد الله عمر جي مغار يان كبيرا قلنا دي أنا رهون الدليل كبيرا قلنا تي شنو تقولي فينا يان قاعدة زخانك كان جنا ين كبيرة جنا كوتة يعني ما ده وعيد لابو وعيد ماني درا خميان قول لي بالله جهنم خميان قول لي بالله جنة حرام خميان قول لي بالله الله لعنت خميان قول لي تقول بالله الله الغضب ليس من عند له دون ألفاظ أسي زينر ألفاظ وعيدية بله داري إعراب الذي برمتعلق خلو وعيد نوعي نعم داري إعراب يا رسول صلى الله عليه وسلم أمر خلاف يماني مغر كبيرا غنا هو توعد لعبه الصغيرا غنا ينخو يمارا غاري ارابلون يان صغيرا غنا خلو مت داري ارادي اتر بول دي امر صغيرا غنا ينخو يم يان كبيرا غنا ينخو يم يان كي خويم يعني كم محرم خم رسول صلى الله عليه وسلم امر بجي داري ره راكب الله رسول صلى الله عليه وسلم معنا بجي داري نو عرف الله يا دور خويم دي اريبي زيان خورا هده داری ارایدی برای سلام دو قرار نزا ایبر بزتون واس فران نزا بو ایبر لنگار نزا بو انگار نزا بو این بگم فالت خطا ای برای سوال گریم ده توار بابو توزو داری ندی ولی توار بابو لیره سلام دو نگری بانی کی توار خطا مزینی بیش و بیشگان را کبیره مونم مبتلا که توار بابی سبه ایبر کبیره مونم مد مبتلا نه ما حد قال هذا الكلام سوال یده داری ارا بیشی بارگونه نه که سوری گرا فاحشه گرا بارگونه بدون شك تمام علماء إجماع زيبا سورياسي سوري غرا دهاجي غرا يعني دهور كبيرة غنار بطتو يعني ما دهور حديث بابن وبايش ندوري إمام أحمد بن حنبل مسند مدري رواية قرر أرندي له إنه سند مادي أسأل الإمام الألباني رحمه الله تعالى حديث بالسند صحيح نقي بلكن يا راجل دون محدثين جزوري بيقولوا تصحيح وجه أي سبب روايتي بصي رواية خلنا أنس بن مالك رضي الله تعالى عنه تاني كخار خدوغا أنصاري جوان فوا فتم من الأنصار وغا جوان فوا أنصاري خد قم فوا كي في ذاته عابد حتى بعض الردومات الدورة شده ودن نوفلية روزا نوفلية تهجدين ارينو دي ابن نواز خورا بيقولوا بيرفستو يصلي مع رسول الله صلى الله عليه وسلم مغار كي خار
ولا يدع شيئا من الفواحش والسرقة إلا ركبه. سبحان الله. هذا مغار خانه كان فاحشة، خانه سوري بطن ديته. itu মশহুর মদিনা মাদে গো ডসর মানুষ বেশি আজিয়ত মাদে আছে ইতে তরফতো হতে কান দিলা ডর গুনা বাদ নদীতে এর মধ্যে বেশি লাপরবাই হতে সুর গরে ডর গো সুর ও সেরিকা তই মানুষ তো যেতে তো আগিয়ে গই মানুষ বারবার গিয়ে বলে মানুষ আর বদ্দা জুই নারী নবীর হাসা ইয়ারে তিন ফুঙ্গো মারে ইনসাফ ইন্টারনেট ও বিশ্বাস শিকায়ত করে কই বা হাজুকের আলী নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তো নবী তারা খুন দিল সুন্দর করে কেন নবী কই বা সিনে মরদ দুই বার লেন নিল নি নবী হদে কই বা না পদি মাসরে নে হদে সিতানা কইছো মানুষই নরে তো গাড়া না হয় ভাঙর দেই চাই قد إن الصلاة ستنهاه ين وصف الريتيا نواسب الدين تيجي ترى إبراهيم التروكي بروكي তারা ফুয়ানা মরিব মানে হনক কানম মাঝে বাজা আছে না সালি راوية خد خد منتو زيره মামলা নবীর কথা ইয়ান কই বাদে খদ দিন বাদে অথবা খব মাস বাদে মালিশ বইবা আস্তে আস্তে সাপ গুরু গমুদি منتو زيره كيسين بالكل اللي بلا يوغا سچا عابد ظاهرا باطنا لوگي هوي تو نبي كي هوي صاحب گنديكونه اتوارا كي خلام إن الصلاة ستنهى ولم دي ألم أقول لكم نبي هد حالكن নবীর কথা তুই ইয়ান নবুজ্জ দিতি ফুয়াইবা সুরগরের বাহিজাগরের এরিদো নসিহত নবুজ্জ লা মকসদ ইয়ান নবীর মকসদ দি বাল্লা বাইকাট নবুজ্জ ইবারে সাজা নবীও ইবারে এনে নবুজ্জ লা নবীর মকসদ ইয়ে আও নবীর মকসদ ইয়ানি বারে তোরা নসিহত গর আস্তে আস্তে গোয়ারি গর হইলো গোয়ারি গর মগর মাইদন নবুজ্জ কই বাল্লা বাইকাট নবুজ্জ সালাম দোয়া তু মাহরুম লা মৌলি তো خلاص بيان جبال داري إيران لا شك ما نشبه فرق برهان داري إيران ين محرم كان الله الرسول صلى الله عليه يعني ما دخلش وقت بنا مغاري بندر كنا بايكات 24 ঘন্টা فاسد 24 ঘন্টা مرتكب كبيرة إذا الله سلام دولة غرا لما يجوز هذا الكلام هذا لا يقوله إلا إنسان جاهل لا شعور الله خطب بجيبجو هرمطة خود حالة اللحية داري حالة المانشبا ومانشبا محرم خام ولكن مولي بيزي الخجي برمتعلق يعني الخطأ سيدنا